ناشتہ آرڈر کریندے پیوں، منشی صاحب کیا کھویندے پیو ساکوں؟ اے مونگ پھلی شونگ پھلی کھوا چھوڑو۔ مونگ پھلی شونگ پھلی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امن ہے؟ حاجی جمیل خان والا ہے، حاجی صاحب، منیر لغاری کوئٹہ، منشی منصور، ایندے کھیسے دے وچ شاور ٻیٹھن تے ٻچے ݙتی پئے۔ خالد بڈھیاݨی کوں میں میسج کیتے، میں کہتا اے دبئی اتھاں ہی آ یا اتھاں آ؟ اڳے سیدھا اتھاں تے زیادہ، میں کوں آہدا پئے ڄاݨے پاکستان وچ کوئی فضول خرچ تھی ڳیا۔ میں کہ واہ واہ۔ صحیح ڳالھ ہے۔ ملیر صدام، کیا حال ہے ملیر؟ ٹھیک ہی، خیر ہے، خوش ہی، فٹ ہی؟ خیر ہے، الحمدللہ۔ ادا اے حاجی صاحب آ ڳئے، حاجی صاحب کیا حال ہے؟ حاجی ہے جیڑھا 2 سال کولوں انتظار ہے۔ ہاں، اے اوہو نہ کریں، پتہ پھر واقعی حاجی مل ڳئے۔ حاجی مل ڳئے پچھے۔ ادا حاجی مل ڳئے، لیکن اے ہݨ تساں آپ سنڄاݨو، اوہو حاجی ہے، کوئی ٻیا حاجی ہے۔ تصدیق تساں کر۔ ہاں، نیو سٹی آئے ودے سے، ماحول دی چس چیندے پئے سے۔ تے پتہ کائنی اڄ ساکوں جیڑھا بندہ انوائٹ کیتی پئے، دعوت کیتی پئے، سپیشلی ساکوں دعوت ݙتی سی، او ہے چوٹی بالا وچوں ساکوں گھن آئے منشی منصور احمد شکلاݨی، لغاری، ادیاݨی، بلوچ، چوٹی بالا، کوئٹہ، دبئی۔ ماشاءاللہ اتنا اتنا ایندے سارے او ہن۔ تے ہݨ ݙیہدے سے کیا آرڈر کریندے پیو، منشی صاحب کیا کھویندے پیو ساکوں؟ اے مونگ پھلی شونگ پھلی کھوا چھوڑو۔ مونگ پھلی شونگ پھلی۔ مونگ پھلی شونگ پھلی کیوں؟ گرم گرم ہوسن سیالے دے گرم۔ پاگل ہے، چکن مٹن کھاݨے۔ او کھاوݨی نہیں۔ کیا کھاوݨ؟ ساکوں معدے دا مریض ہوں۔ نہ، 500 دا۔ پیوݨا کائنی، شوگر ہے۔ تیکوں بابا 100 بیماری ہووے، تیکوں کیا ہووے؟ توں مونجھیاں کھا 100 بیماری دا۔ او یار پن منگݨا، اے مولیاں 100 بیماری دا علاج ہے، او کھوائی کوں۔ ادا پچھے توں مولیاں کھا۔ ادا کیویں نہیں مولا کھا؟ جیڑھا اساں کھاسوں نال۔ اوڑے ݙیکھو، ہݨ نال ہاں، ایندے ہاں تے ہتھ رکھ۔ ہاں، ایں کرݨا پئے۔ مونگ پھلی کنے اڳوں کم نہ بݨسی۔ نہ، نہ، مونگ پھلی کنے کیا، اڄ توں بس اے ولا جیڑھے ناظرین۔ ہک ادھ ادھا تے پلا رہے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، منا خان۔ منا 3000 دا پٹرول ساڑ آئیں گاڑی دے وچ، خدا دا واسطہ۔ ہاں، اتھاں تاں مفت ݙیندن سب ہوٹل تے پھروں۔ چلو اتھاں او ادھے تے اتھاں مفت پیندے آوے۔ نہ بابا نہ، ساکوں کجھ آرڈر شارڈر ݙے۔ تے ٻیا دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرو، متاں اے کجھ کھواوے، میکوں نہیں لڳدا۔ پر بھکھ وی زور دی لڳی پئی ہے۔ ایویں نا۔ اے دا بندہ تیرے نال ہے نا، اصل ڳالھ ہے۔ ہاں۔ 2 وڄ ڳئے، میں بھکھ ہی زور دی لڳی پئی ہے ساکوں۔ سموسے بھی منگوائے، یہ خالی مچھی منگوائی ہے۔ سموسے بہت۔ یار۔ بس۔ پالش کرو۔ ہاں، پالش کر۔ اور منا تو دے دے میری۔ ہاں، منا لے کر، منا لے کر۔ چوٹی زرین دے سموسے ادا۔ منا سموسے کوئٹے دے وچ کیویں ہوندے نے؟ اچھا، صحیح ݙس۔ ہے منا، کوئٹے دے وچ سموسے۔ کوئٹے چ وی درست ہن۔ ایویں ہے۔ وطن دی شے، وطن دی شے، وطن ایویں نا۔ دی شے ورگا چس ہی کائنی۔ ویسے وی پیاری لڳدی ہے، وطن دی مٹی پیاری لڳدی ہے۔ اے ڳالھ ہے، لکھ روپے دی ہے۔ منشی، مفت دی چیز کتنا چنڳی لڳدی ہے۔ ٻہوں زبردست اور اوندے ٹیسٹی کیا ہوندی۔ پیسے والی۔ ہیں؟ پیسے والی زہر لڳدی۔ پیسے والی کیا لڳدی ہے؟ زہر۔ ݙیکھ صحیح منا۔ زہر لڳدی۔ پیسے والی چیز منشی کوں زہر لڳدی ہے، مفت والی چیز ہے تے مزہ کریندی ہے۔ حاجی ݙیکھ۔ بالکل حاجی۔ صحیح ہے پیا۔ اے وی منصور دی ڳالھ تاں سچ ہی کائنی۔ ایویں نا۔ ہݨ انہیں کوں پچھ نا دبئی والے سموسے کیویں تے۔ دبئی سموسے ہن کہ نہ میں اتھاں؟ دبئی سموسے ہن حاجی، لیکن او وی سسٹم دے۔ چنڳے کائنا ہوسن۔ چݨے پیندے نے، پتہ نہ کیا پیندے نے۔ ڈھیر ورائٹیاں ہوندیاں۔ انڈین ہوندے نے، انڈین۔ ہوندے انڈیا والے سموسے، او سارے مذہب دے کہیں۔ ہاں، اے۔ میں ایݙے ڳݨیے لاتھن ݙو، میں منشی تو ݙیہدا نہیں ٻیٹھا۔ ڳݨتری دا حساب ہے۔ ڳݨݨ دا حساب کائنی، پر رنگا ہی۔ رنگا کوئی نہیں، ہݨ کھادی ٻیٹھی۔